مرچی کہ ما اے دور ءَ یا زمانگ ءَ زندگ ایں، اے سائنس اور ٹیکنالوجی ءِ دور ایں۔ اے دور ءَ استیں کہ بازیں چیز استیں پشتا روگا اور کوہنیں چیز ہستاں کہ بازیں آ دیما ہم پیداک آں۔ چوش کہ مرچیگیں دور ءَ، جدید دور ءَ استیں، مردم کتاب ءَ چہ زیادہ یا کہ تو بگوش کہ PDF ءِ کتاب ءَ وانگا ہاں۔ تو اے حوالہ ءَ ویب سائٹ آنی یک بلاہیں کردے کہ آ وتی کرد ءَ ادا کناں۔ چوش کہ مئے سنگت اگاں زانشت ءِ نام ءِ سرا کار کنگا ہاں، آیانی مول و مراد اش انت کہ آ بلوچی ادبی بہ بی، سماجی بہ بی، تاریخی بہ بی، یا بلوچی حوالہ ہر چیزے بہ بیت، یا کہ مردمانی زندگی ءِ سرا چیز بہ بی، زندنامہ بہ باں، یا اے چیزاں دیما آرگا ہاں۔ اے یک بلاہیں کارے کہ چیا کہ مرچی جدید دور توکا اے کار ءِ اہمیت منی چماں یا ارزشت کہ کارے گیں، آ سک مزن ایں۔ اور اے وڑیں چیزاں ما سلام کناں کہ سنگت اے پیمیں حیال داراں کہ آ بلوچ ءِ ما بیگواہ بوتگیں چیزاں پدا استیں یک زندگیں دروشمے ءَ۔ پرچا کہ چیز کیمرہ دیما کہ اسکرین ءَ کہ آ زندگ بی۔ آ استیں چہ بنسبت کتاب ءَ اسکرین دیما گیشتر نوں مرچیگیں دور ءَ سفر کن۔ پرچا کہ آئی سفر انچو تیز بی کہ آ ہر جاگہ شت کت کن۔ و پدا یک مختصریں یک دورانی ءِ توکا تو استیں یک بلاہیں چیزے سرپد بوت کنے۔ چونکہ ما تاریخی کتاباں چہ گیشتر استیں فلمانی توکا یا کہ ما چیزاں شتر سرپد بیں۔ فلم ءِ وتی یک کمالے، ناول ءِ وتی یک کمالے، بلے ناول کہ وھدے فلم ءِ دروشم ءَ بنے، آئی ءَ مردم گیشتر چاراں، پرچا کہ بنسبت ناول ءِ وانگ ءَ چہ، پرچا کہ وانگ ءِ واسطہ ٹیم دیگ لوٹی، بلے فلم ءِ چارگ ءِ واسطہ انچو 2 گھنٹہ ءِ توکا فلم آسر بیت۔ اور پدا فلم ءِ توکا تئی میسج شریں وڑیا ہوں سر بی، مردمانا سر بی، شر بی۔ تو زانشت ءِ اگاں اے کار کہ بلوچ ءِ تاریخ ءَ را، بلوچ ءِ لیب و گوازی، بلوچ ءِ کار و کسب ءِ، یا کہ بلوچ ءِ ہیرو یا بامرداں آیانی دیما آرگ، ادبیاں، سیاسیاں، تاریخیاں، کجام حوالہ ہاں آیانی سرا کار کنگ، منی ہیال ءَ اے باز کمال ءِ گپے یا سلام پیش کناں اے کار ءِ واسطہ سنگتاں۔ اور مئے کہ چاگرد ءَ نشتگیں مردماں، من لوٹاں کہ آ سجگیں مردم ہمراہداری بکناں مئے سنگتانی اور زانشت ءَ را دیما ببراں۔ و اے مجیڑہ کہ زانشت کئی گیں، اے بجیڑہ کہ زانشت بلوچ ءِ گیں، و بلوچ ءِ، بلوچی زبان ءِ، بلوچستان ءِ، یا کہ تو والا بچارے کہ بلوچی ءِ زندگ دارگ ءِ واسطہ یک کسانیں جہدے کنگا ہم، تو ما ایشانا سلام پیش کناں۔